بسم اللہ سئیں، سارے سڄݨے بھراواں کوں، امید کریندا سارے ٹھیک ہوسن، طبیعت صحت سارا ٹھیک ہوسی اللہ دے حکم نال تے تہاݙیاں دعاواں نال۔ الحمدللہ اڄ میں وی ٹھیک ہاں۔ تے دوستو، اڄ نکل پئے ہیں کم دے سلسلے دے وچ، گھروں نکلے ہیں۔ ہائی سکول دا کم ہے، کنسٹرکشن دا کم شروع ہے، ڈی پی سی توں کم اتے شروع کیتی ودے سے۔ تے اڄ ویندے پئے ہیں، تھوڑا کم دے حوالے نال جتنی معلومات ہوسی او ݙیسوں۔ اڄ پیدل نکلے ہاں، موٹر سائیکل کانے مچ، تے اس وجہ تے ذرا پیدل نکل پئے ہیں، کیونکہ میں آکھیا چلو ویڈیو شیڈیو بݨیسوں ویندے۔ کم دے حوالے نال جتنی وی اپڈیٹ ہوسی تہاکوں ݙیسوں۔ اڄ گھروں نکل پئے ہیں اللہ دے حکم نال، رب دی ذات خیر کریسی۔ تے انشاءاللہ ڄلدے پئے ہیں۔ تے اگر ساݙی ویڈیو پسند آوے، لائک کر چھوڑیسو، کمنٹ باکس وچ ساکوں کوئی غلطی ہوسی، کوتاہی ہوسی، ساکوں او وی ݙسیسو، کیوں اساں اگر او غلطی سدھارݨ دی کوشش کریسوں۔ تے اڳلی ڳالھ اے ہے، ویڈیو شروع کرݨ توں پہلے چھوٹی جہی ریکویسٹ، ساݙے چینل تے نویں آئے وے، سبسکرائب کریسو، بیل آئیکن دبیسو، کیونکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک بآسانی پہنچدی ونڄے۔ تے ڄلدے ہیں کم تے پہنچ کے انشاءاللہ تہاکوں ݙکھویندے سے۔ ساݙی دیہات دے خوبصورت ترین رنگ، خوبصورت رنگ ساݙے دیہات دے، دیہاتی ماحول، ریگستانی علاقے، دیہاتی ماحول، ماشاءاللہ خوبصورت ماحول ہے۔ اے نال ٻاجھرے دی فصل ساݙے کول تیار تھیندی پئی ہے۔ تے تہاکوں ݙسیندے ونڄوں، کیونکہ اساں پہلے تے میں موٹر سائیکل تے نکل ویندا ہامی، موٹر بائیک پکڑی تے کم تے لڳا ڳیا۔ اڄ ولاگنگ شروع کرݨی ہئی، ولاگ بݨاوݨا ہے اڄ دا، اس وجہ تے اساں پیدل نکل پئے ہیں۔ ویندے ہیں کم تے اللہ دے حکم نال، اساں آکھے کیوں نہ پیدل ویسوں، ولاگ ہی بݨیسوں ویندے، دوستاں کوں خوبصورت رنگ اپݨے دیہات دے جیویں ہوسن، او وی ݙکھویسوں ویندے۔ تہاݙے نال چلو اس بہانے گپ شپ تھی ویندی ہے یار، تساں ساکوں مل سڳدے وے، اساں اسے پلیٹ فارم تے تہاکوں مل سڳدے ہیں۔ بڑا ہی زبردست پلیٹ فارم ہے۔ اچھے اتے موسم ݙیکھو، خوبصورت ترین بدل۔ اس دفعہ تاں گرمیاں انجیاں گزریاں جیویں یقین کرو سردیاں گزریاں، یا اساں کہیں مری یا ٹھڈے علاقے دے وچ آئے ودے ہیں۔ کوئی ہک ݙو ݙیہاڑے گرمی پوندی ہے تے وت اللہ دے حکم نال بارش شروع تھی ویندی ہے۔ وت بارش آندی ہے، اودے چار پنج ݙیہاڑاں اثر رہندا ہے، وت ہک ݙو ݙیہاڑاں گرمی پوندی ہے تے وت پوزیشن اوہا ہوندی ہے۔ اے ساݙے کول ݙیکھدے وے، چھوٹے چھوٹے ٻچے کھیݙدے ٻیٹھن۔ کیݙا چنڳا ہئی او، نکے ٻال ودے رہوں ہا، تے ساری زندگی تیݙے نال ودے رہوں ہا۔ ٻچہ کیا حال ہے اوئے؟ خیر ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، کتنے یار پیاری فصل تھیندی پئی ہے۔ دیہات دے حقیقت دے مزے وی اپݨے، شہر دے مزے وی ہوسن، لیکن دیہات دے کیا مزے، کیا خوبصورت نظارے۔ کیا بات ہے یار۔ بس عنقریب پہنچݨ والے ہیں، کم دے نیڑے پہنچ ڳئے ہیں۔ تے تہاکوں اللہ دے حکم نال کم دا وزٹ کرویندے ہیں۔ کم دے بارے تہاکوں معلومات ساری ݙسیسوں۔ کتنے کمرے ہن، کتنی ہائٹ ہے، کتنی لمبائی ہے، کتنی چوڑائی ہے، کے ریٹ ہے، کیڑھی اٹ لڳدی پئی ہے، کتنا مسالہ لڳدا پئی ہے، سارا تہاکوں اڄ انشاءاللہ ڈیٹیل نال ݙسیندے ہیں۔ دوستو، اللہ دے حکم نال اساں کم تے پہنچ چکے ہیں۔ جیڑھے کم دا تذکرہ تھیندا پئے، اللہ دے حکم نال پہنچ ڳئے ہیں۔ اے تہاکوں ݙکھویندے ہیں، سارا پچھا سکول شروع ہے اس ٹائم، اوندی چنائی ڈی پی سی دے اتے لڳی کھڑوتی ہے۔ تے اے ساݙی لیبر دے وی بندے آہستہ آہستہ آوݨ لڳ ڳئے۔ اے ساݙا شہزادہ ویندا پئے، ݙٹھے پنج ٹکراں دی چا کے۔ ایݙا کم نہیں کریندا، جیڑھی روٹی کھاندا ہے چھوڑ۔ ہک ساݙا دھمی دھمی نال مستری، تہاکوں پوزیشن ݙکھاؤں، او دیوار دے نال تھوڑا جیہا زوم کر گھنو۔ اے اللہ دے حکم نال تہاکوں ونڄ کے سکول ݙکھیندے ہیں، سکول دے وچ سسٹم کیڑھے کیڑھے ہن، تاں او سب نال ݙیکھݨ۔ دوستو، اے ہے ساݙا کم، ٹھیک ہے، اے ݙیہدے پئے وے، اے ہے 28 18 دا کمرہ، ٹھیک ہو ڳیا، اے ہک کمرہ 28 18 دا۔ اے گیلری ہے ساݙی 7 فٹ دی۔ اے ݙوہاں کمراں دے آمنے سامنے دروازے نے، اے ونڈوآں ہن، اے پچھے بیک سائیڈ تے ونڈو ہن۔ دو ونڈوآں فرنٹ تے ہن، چار بیک تے ہن ہر کمرے دے وچ۔ اس دروازے دے اے باقی آ ڳیا 28 18 دا کمرہ۔ اے چھوٹی دیوار تلے شروع کریندے پئے ہیں۔ اے اڄ اے دیواراں لاوݨیاں چھوٹیاں۔ اے انہاں the front side تے ونڈوآں رکھیاں ہوئیاں ہن۔ اے ہن بیک سائیڈ دیاں ونڈوآں۔ تے اس توں بعد اے وی 28 18 دا کمرہ ہے، یعنی کہ ترے کمرے ہو ڳئے 28 18 دے۔ اس توں علاوہ اے کمرہ ہو ڳیا، اے وی بلکہ 28 18 دا کمرہ ہے۔ ادھر ݙیکھو، اس توں بعد اے اس کمرے دی الماری ہے، اے ونڈوآں۔ ادھے آ ویندے ہیں، اے 28 18 دا کمرہ ختم تھیندا پیا ہے۔ اے ساݙا سٹور تھی ڳیا۔ نال اے وی سٹور ہے، اس دی اے دیوار آوݨی جتھے ڈی پی سی پاتی پئی ہے۔ اس توں بعد اس کمرے چ آ ویندے ہیں، اے ہے 18 35 دا کمرہ، وݙا ہال ہے، ٹھیک ہے، کیونکہ ہائی سکول ہے، ہائی سکول دا ہال لازمی ہوندا ہے۔ اے ہو ڳیا او، ایندے دو دروازے ہن، ہک اے سٹور والے پاسے ویسی تے ہک اس پاسے ویندا پیا، ٻاہر گیلری دے وچ کھل ویسی۔ اس دیاں اے دو الماریاں ہن، اے دو کھڑکیاں فرنٹ تے اور اے پنج کھڑکیاں بیک۔ پنج کھڑکیاں بیک انہاں دا کمرہ۔ ہݨ اس توں بعد جی آ ویندے ہیں، ولا گیلری چ آ ویندے ہیں۔ اے ساری گیلری ویندی پئی ہے۔ اے انٹرنس ہے گیلری دی، اتھے انٹرنس بݨنی ہے۔ 12 فٹ، 12.5 فٹ the entrance ہے اتھے۔ اس توں بعد اے تہاکوں ݙکھیندے ونڄوں، اٹ لڳدی پئی ہے، ٹھیک ہے۔ اے مشینی اٹ ہے، چݨائی کیویں تھیندی پئی ہے، ساکوں کمنٹ باکس وچ ݙسیسو کہ چݨائی ساݙی کیویں لڳی ہوئی ہے۔ چݨائی ساݙی غلط ہووے تاں ساکوں او ݙسیسو چا، کیونکہ اساں ولا اڳاں مزید بہتر کرݨ دی کوشش کریسوں۔ تے اس توں بعد اللہ خیر کرے۔ اے ہیڈ ماسٹر روم ہے، جیندے اے ݙاڑھے چھٹے کھڑوتے ہن، اس توں بعد اتنے تک اے ہے غالباً 17 فٹ the, 17.5 fit the. اے ہو ڳیا آفس۔ اے اس دیوار توں ہو کے اس دیوار تک اے آفس ہو ڳیا۔ بعد اے نال اٹیچ باتھ بݨ ڳئے۔ اے سارے سکول دا مکمل وزٹ تساں کر گھدے۔ اس پاسے اڄ کل جیویں بارشاں دے وچ اٹاں دی شارٹنگ آئی، اے دیوار اساں بٹھے آلی ݙوجھی اٹ لا ݙتی ہے، لیکن ماشاءاللہ اٹ اے وی زبردست ہے۔ مثالاں بݨیندے پئے ہیں، بھائی ہوراں شروع تھی ڳئے ہن۔ تے اللہ دے حکم نال ابتدا رب ذوالجلال دے ناں توں۔ اے سکول the area ساݙا ٹوٹل 29 کنال ہے۔ پچھے ݙیکھ سڳدے ہو، ٻہوں وݙا ایریا ہے، کیونکہ ہائی سکول ہے، صرف ہائی ہے۔ ایندے پرائمری دا حصہ کونی، صرف ہائی سکول دا حصہ ہے۔ اور ایندا احاطہ ہے 29 کنال، 29۔ اے پچھے آبادی ہے، چیک نمبر 21 ٹی ڈی اے دی۔ ماشاءاللہ، بہت زبردست آبادی ہے ادھر، بہت وݙا چک ہے، تقریباً ہے 500 گھر دا چک ہے پیا۔ ٹھیک ہو ڳیا۔ ہݨ اساں اپݨا کم شروع کریندے پئے ہیں اللہ دے حکم نال۔ دوستو، ساݙی اڄ دی ویڈیو امید کریندا پسند آئی ہوسی۔ انشاءاللہ ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ۔ تب تک اللہ حافظ، اللہ نگہبان۔